الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وبارك وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. أستغفر الله لي ولكم ولسائر المسلمين فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الكونين وخاتم الانبياء وعلى اله واصحابه الاتقياء. اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم. ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وبارك على محمد وازواجه وذريته. قال النبي صلى الله عليه وسلم أرحم أمتي بأمتي أبو بكر وأشدهم في أمر الله عمر وأصدقهم حياء عثمان وأقواهم علي وفاطمة سيدة نساء أهل الجنة والحسن والحسين سيدا شباب أهل الجنة وحمزة وسط الله وسط رسوله رضي الله تعالى عنهم وعن كل الصحابة أجمعين. عباد الله رحمكم الله. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله يذكركم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.
الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ونجنا برحمتك من القوم الكافرين يا الله سبحنا وتعالى كبيرا صغيرا سبحنا وتعالى يا الله हमारे गुनाहों के आसानी से ये रिवायत पर तरफ किया गया है हमारे सरों पर इन्होंने माई दिया है या अल्लाह इसको या अल्लाह इन बारह करो तो बारह फरमाने ने हमारी दुनिया और दीन को बर्बाद किया या अल्लाह ये हुकूमत है हमारे दीन की और हमारे सिंह की या अल्लाह ये इस्लाम की दुश्मन है या अल्लाह किसी बेजार है कुछ भी नहीं है इनकी पूरे खुले हैं या अल्लाह ये मुतबा करता इन्होंने हमारे दीन को दुनिया को बर्बाद किया या अल्लाह इनकी हिदायत की दुआ भी नहीं करते इस तरह मूसा अलैहिस्सलाम जब समंदर से पार हुए फिरौन टुकड़ा था और डूबते हुए कलमा पढ़ना चाहता था कि नबी अलैहिस्सलाम ने उसके ऊपर हाथ रख दिया था और ताकि कलमा न पढ़ सके अगर फिर उस वक्त कलमा उसका काम नहीं था इसलिए कि हालत नज़ाम में था मेरा अल्लाह इसकी हिदायत की दुआ नहीं करते इसको तबाह होगा मेरा अल्लाह इन्हें हमारी दीन और दुनिया दोनों को तबाह होगा कर दिया मेरा अल्लाह आपकी के ऊपर अपना पूरा मसला सल्लल्लाहु अलैहि
آله وأصحابه أجمعين برحمتك يا رب